دی بارینگ نو چھون چی ن٘تیس مطالب عرضہ بید۔ دی خطبہ پو اگر ن٘تی ہلتید نہ کھتو بخش نیسینگ نوک پو نیسینگ نوک حضرات فیاقپوس کھوری مطالب کن تقریباً بیان بید۔ چک پو دی لزے عظمت نہ فضیلتی بارینگ نوک و ینگ بخشک خود روزہ داران کن لا سفارش کھتو بید، توصیہ ریک ن٘تانگ تذکر ریک تانگید، واقعاً قابل توجہ یود لے روزہ داران عزیز کن۔ دیرینگ ن٘س دی لزے فضیلت ینگ مولا شی مولین دوک، دیا جملات کن ینتی خدمت لا ادی فضیلت کن اشارہ بید و چونکہ دی ینگ منگمو چوک ستنگمو ین منگ میندوک و ینتانگ لجنٹینگ چھچا اِن۔ چھانا روزہ داران کن لا سفارش کتو مولاس بے تنگ تذکر کتو تنگ تنگ لیکسے نہ توجہی ضرورت دیو۔ انشاءاللہ اگر فرصت سونگ نہ کتو و توفیق سونگ نہ ہسکے لا بیان بید۔ خطبہ پو شیخ صدوق رحمت اللہ علیہ فیاقپو لا یک کتاب چک یود، فضائل الاشہر الثلاثہ۔ لزا سومی ماہ رمضان، شعبان، رجب، دی لزا سوم پی فضیلت نہ دوی بارینگ نوک۔ دینگ نوک ہارون ابن مسلم سعد ابن ربیعی شتیانگ نوک نا امام صادق فیاقپی شتیانگ نا، امام صادق فیاقپوس کھوری بوا امام باقر و امام باقر اس کھوری آبا کُنی کنا دی خطبہ پو نقل بید۔ کسل مولد خطب امیر المؤمنین علیہ السلام فی اول یوم من شہر رمضان۔ پس خطبی منگ تخس پو جقس خطبہ رمضانیہ مولا علی۔ ماہ مبارک رمضانی پہلے جغا فی مسجد الکوفہ، مسجد کوفہ نوک مولا فیاقپوس خطبہ موس۔ فحمد الله بأفضل الحمد وأشرفها وأبلغها وأثنى عليه بأحسن الثناء۔ عجب چک ستوتید مولا فیاقپوس خدا لا لیکسے نہ بلیغ نہ شرافت انمہ یودپی، ارزشمند انمہ یودپی حمد و ثنا چیکا خدای رسنگمہ ذات پو لا حمد بس۔ اما حمد پو گژوک زوستا چیکا بس، متاسفانہ ن٘تانگ دینگ سب سونگسے مید۔ کاش کی یونگس پن نا۔ لیکن دے ناریک بلیغ انمہ یودپی، شرافت انمہ یودپی و لیکسے نہ ارزشمند انمہ یودپی حمد چیکا خدای رسنگمہ ذات پو لا ستوس۔ حمد و ثنائے الہی مل لہ کھیونگسے نا پیغمبری فیاق پیکا صلوات نہ درود و دے لس چُک پیکا۔ کسل موس ایھا الناس، لے میون، لے مردم کن، ان هذا الشهر شهر فضله الله على سائر الشهور۔ دی ماہ رمضان پو لزے گین کہ خدای رسنگمہ ذات پوس تھوس لوکس تنگسید، فضیلت تنگسید۔ باقی لزاونی کا گژوک فضیلت چک، گژوک تھوس لوکس چک، برتری چک جو زیربا نا، کفضلنا اہل البیت علی سائر الناس۔ ن٘چنگ اہل بیت پیغمبر لا، ن٘چنگ اہل بیت لا، خاندان پاک عصمت و طہارت لا باقی میونی کا تھوس لوکس چک فضیلت چی تنگسے تنگ دیانہ و ماہ مبارک رمضان لا باقی لزاونی کا خدا شزدے با سونگسید۔ اللہ اکبر۔ واقعاً دی فرودمو چن لزے فضیلت ینگ عظمت ینگ دیو بسنگ ینگ ستود کھیک ن٘تانگ چنگ تھونگ چمین، دیو بسنگ ستود کھیک تصور چھا مید کہ امام علی فیاقپوس تشبیہ تنگید، ژوخس قرار تنگید دی فرودمو چن لزاو اہل بیت فضیلت نہ برتری پو باقی مردم کن نہ نسبت لا۔ عجیب ہے۔ اہل بیت علیہم السلام فضیلت پو باقی میونی کا گژوک چی یود جو؟ آیا گا می کھورنگ گژوک چِگِن ننگین اہل بیت نس دور بیک ینگ چا یوتا؟ اہل بیت علیہم السلام کھونتی روایت ینگ نو یود کھنتیس ن٘چنگ مقام ربوبیت نہ خدای دے حد کُنی کہ مہ کھیر شِک، وقولوا فینا ما شئتم۔ ینگ گژوک کمال نہ ستود کھیک زیربا ینگ نہ ن٘چی حق زیر نہ ڈِک، فقط خدا اِن مہ زیر، رب اِن زیرے مہ زیر۔ یعنی ن٘چنگ تمام کل کمال و کل جمال نہ تمام ستود کھاؤن گنگمی کل پو ن٘چنگ اہل بیت علیہم السلام اِن۔ ولم تجعل فی خلقک مثلهم احدا۔ دعا کُنی نو زیر چا اِن، یا خدایا، کھونگ نہ ژوخ ذات کتو ینتس خلق مہ بس سُو کھورانگ اِن نا۔ دی رِنچن کُن نہ ژوخ شرافت ینگ سُو کھورانگ سنگ می تھون مہ یودپی ذات کتو اِن۔ دی رِنچن کُن کہ خود مولا فیاقپوس ینگ روایت چنگ کسل مولے یود، لا یقاس بآل محمد من هذه الامة احد، صلی اللہ علیہ وآلہ۔ امت شیتیانگ نہ آل محمد کا چک کھورانگ زدور با قیاس با ینچمین، کھونگ نہ برابر کھیونگ مہ ینچمین۔ کھونگ نہ ژوخ زیرے نسبت تنگمہ ینگ چمین۔ اگر رگا سُو چیگی زدو تنگ نہ کتو امام باقر کسل یود فقد کفر، کھو کافر سونگسے اِن۔ اہل بیتی حقیقتی مقام پو کھو زبسے اِن۔ خلاصہ اہل بیت علیہم السلامی جائیگاہ نو اتے چی زیروک۔ مولا علی فیاقپوس کسل مولے دی لزاؤ باقی لزاؤن نہ نسبت لا ن٘چنگ اہل بیت فضیلت نہ تھوز لوکس پو اِن باقی میون نہ نسبت لا، یعنی اے لزاؤن من زدور بگر گینچہ اِن ماہ مبارک رمضان نہ۔ وهو شهر يفتح فيه أبواب السماء وأبواب الرحمة۔ لزیگ اِن کہ رنمی زگون فیچا اِن، رحمتی زگون فیا چھچا اِن، ويغلق فيه أبواب النيران، جہنمی زگون بند چھچا اِن۔ دی لزینگنو۔ وهو شهر يسمع فيه النداء۔ لزیگ اِن کہ ندا نہ فریاد تنگسے یا اللہ زیر کھن کُنی ندا کُن ینما چھچا اِن، دعا استجابت کا تھونچا اِن، ويرحم فيه البكاء۔ خدای رگس گوا لوقسے تضرع نہ زاری بین، گریہ بید نہ کتو رنگ خطا نہ گناہ نہ دون نہ نسبت لا دونی کا رحمت چھچا اِن، خداس رحمت پھبسے تنگچا اِن۔ خوش بحال کسانے کہ دی ارزش کُن شیسن چک، دی ماہ مبارک رمضان پیانو گریہ بے تنگ رنگ خطا کُنی کا، رنگ گناہ کُنی کا، خدایا ژامژے گلمے تنگ دوکس، ژامژے گناہ بس۔ دی گریاؤن باقی لزاؤن ینگ با یودپی گریہ نہ چھیماؤن نہ فرق چھچا اِن سُوک۔ رحمت خاص کھیونگما یودپی چھیما اِن۔ و دعا بنہ کتو دعا خاص استجابت کا تھونچا اِن۔ وهو شهر، لزیگ اِن کہ دینگنوک ژھن چِک یود فرشتگان کُن نازل چھچا اِن۔ گاہے ن٘ا زیانگ منگمو چھمین عربین زیربا مید، فتسلم على الصائمين والصائمات بإذن ربهم إلى مطلع الفجر۔ شب قدر اِن کہ دی فرودمو چن لزینگ قرار تنگسے یود، فرشتاؤن نازل چھین روزہ دوک کھن مؤمن مؤمنات کُن لکا موتوک نیمہ شربا یودپی طلوع فجر سقپا چین جو زیربا نہ کھونگ کا سلام نہ درود کلچا اِن۔ دو شب قدر اِن۔ انشاءاللہ خداس گنگمہ لہ تھوک پو یودپی توفیق شزدے بو۔ ادامہ کسل مولید، أيها الناس، لے میون، إن شموس شهر رمضان لتطلع على الصائمين والصائمات وإن أقماره ليطلع عليهم بالرحمة۔ ماہ مبارک رمضان ینگنوک دی 30 دن پو نیمہ شرے تنگ ژھن لا لزود دے چِک شرے تنگ دیو باقی لزاؤن ینگ شربو یودپی نیمہ اون لزود پو نہ فرق چھچا اِن۔ دی نیمہ نہ دی لزود کُن روزہ دوک کھن کُنی کا شرچہ اِن، فوقچہ اِن، چی نہ یمبو، رحمت نہ یمبو، دو کھورے رحمت کھورے یود۔ وما من يوم وليلة من الشهر إلا والبر من الله تعالى يتناثر۔ گا ماہ رمضانی گا ژھن چِک گا نیمیک زیرے مید، إلا خدای رسنگ مزاد پیشی تیانگ نا لیقمو نا برکات کُن نہ دون يتناثر، ریزش چھچا اِن، ہلوک پہ چھچا اِن، يتناثر۔ گا ژھن نہ گا نیمہ لیقمو نا برکات کُن نہ دو خداس تناثر بچا اِن۔ تناثر چی زیر چین زیربا نہ مثلاً درے ن٘تی بخستون ژنہ ٹریفک رالے فنگس تنگمو تجون۔ یا درے مقابلے تنگسے میچ تنگسے نہ درے ٹی وی سا کہ ن٘ا تنگس تنگ نہ دے ہر وار زینت مِنگ نہ یوقسے تنگ دے۔ اژو لہ ریزش چھا، یعنی ہلوک پا۔ من السماء على هذه الأمة۔ دی امت کُنی کیا خدای شی تیانگ نہ برکات نہ نعمت کُن ہلوک پا چھچا اِن۔ فمن ظفر من نثار الله بذرة، اگر گا سُو چِگا خدای رسنگ مزاد پہ دی ریزش بسے ہلوک پا یودپی نعمت کُنی شی تیانگ نہ ذرات کتو نصیب سونگ نہ کتو، دیو سند چھچا اِن کھوا، كرم على الله يوم يلقاها، قیامتی جگہ عزت نہ یمبو خدا نہ کھو تھوکچا اِن، خدای درگاہ لنگشا اِن، دیو سند چھچا اِن، ستن مہ ینچا اِن۔ وما كرم عبد على الله إلا جعل الجنة مثواه۔ اگر خدای شتیا دی کرامت نہ دی عزت پو گا سُو چِگا یونگ نہ کتو، جنت پو کھوئی مثوا نہ دُکسہ قرار چھچا اِن۔ آخر لہ ینگ کسل مولید عباد اللہ، لے بندگان خدا کُن۔ إن شهركم ليس كالشهور، کھنتی دی لزاؤ باقی لزاؤن نہ ژوخس منہا، دینگ نُو فرق یود۔ أيامه أفضل الأيام، جغون باقی ایام گنگمہ بسنگ افضل نہ رگیلبہ چن اِن۔ ولياليه أفضل الليالي، ژھن کُن باقی ژھن کُن گنگمہ بسنگ افضل نہ رگیلبہ اِن۔ وساعته أفضل الساعات، لحظات نہ لحظات کُن باقی لحظات کُن گنگمہ بسنگ افضل اِن۔ وهو شهر الشياطين فيه مغلولة محبوسة۔ لزے گِن کہ شیاطین کُن غل نہ زنجیر ینگ حبس بسے زندان بسے زگق پو یودپی۔ هو شهر يزيد الله فيه الأرزاق۔ لزے گِن خدای رسنگمہ ذات پو سی رزق ینگ اضافہ بسے سکیدمو با یودپی۔ والآجال، عمر کُن ینگ خدای رسنگمہ ذات پو سی سکیدمو بچا اِن۔ ويكتب فيه وفد بيته، یا ويكتب فيه۔ زبری چھچا اِن خدای رسنگمہ ذات پو سی دی لزے ینگ وفد بيته۔ کھوری ننگ پو خانہ کعبی مہمان کُن خدا سی دینگ نُو تعیین بچا اِن و زبری چھچا اِن۔ اللهم ارزقنا حج بيتك الحرام في عامنا هذا وفي كل عام۔ ان شاء اللہ گنگمہ لا خدای رسنگمہ ذات پو سی روزی بوک و ن٘تنگ خانہ بیت اللہ، خانہ کعبی حج لا چھا کھن کُنی زمرینگ نُو قرار تنگسے ن٘تی حق ینگ نُو ونگ خدا سی زبری چھوک۔ دی جق پینگ نُو مہمان خانہ کعبہ زبری چھچا اِن۔ وهو شهر يقبل أهل الإيمان بالمغفرة والرضوان والروح والريحان ومرضاة الملك الديان۔ لزے گِن کہ اہل ایمان کُن، ایمان کھیونگسے یود کھن و ایمان کھورے یود کھن دے بندگان کُن لا قبول با چھچا اِن خدا سی مغفرت نہ ن٘یمبو، رضوان نہ ن٘یمبو، شادی نہ نعمت نہ تھدکھن رگمو نہ، ومرضاة الملك الديان۔ لزے گِن کہ پادشاہ جہان، مالک کل جہان، خدای رسنگمہ ذات پی رضایت نہ رل لوکس پو کھوے کہ شامل حال سونگسے خدای رسنگمہ ذات پو سی دی بنداؤ قبول با چھچا اِن۔ دیو ن٘تنگ دی رنچن مولا پی ماہ مبارک رمضان عظمت نہ فضیلت ینگ۔ عزیزان کُن، دیاناؤن ن٘تنگ کافی اِن و دیکھہ نہ ایونگس پو لا حضرت فیاق پو سی لے روزہ دار، لے روزہ دار زیرین ن٘تنگ سفارش کتو بید، ان شاء اللہ دی سفارشات کُن اسکیا ینتی خدمت لا عرضہ بید۔ چھانہ ن٘تنگ دی فرودمو چن لزے عظمت نہ ارزش ینگ واقعاً چھونچی غور با و دیکھہ ایمان کھیونگما دیو ن٘تنگ لیکسے نہ ضروری اِن۔ ہم دی لزے احترام پو ن٘تنگ سترونگ جا چھچا اِن و ہم دیونگس پو لا شائستہ نہ دے چِک بیورمو اِن مو یودپی زوستے کھہ دی فرودمو چن لزے کھہ نہ ن٘تنگ استفادہ لین مہ یودپی توفیق چھچا و دی سعادت ینگ نُو یونگ چا اِن۔ ولذا ائمہ علیہم السلامی ژھا ژھا دعا چِک دیاؤ اِن، از جملہ امام سجادی، وألهمنا معرفة فضله وإجلال حرمته۔ خدایا یریس ن٘ا رخص بوس۔ خدایا یریس ن٘ا الہام بوس، شزدے بوس معرفة فضله، دی فرودمو چن لزے فضیلت نہ تھوز لوکس کُنی معرفت پو یریس ن٘ا شزدے بوس، وإجلال حرمته، و دی لزے بزرگداشت منائی بے حرمت پو انچنان کی شائستہ اِننگ سترونگ مہ یودپی یریس ن٘ا توفیق شزدے بوس۔ دیو ژھا ژھا اِن مو یودپی دعا چِک اِن، ان شاء اللہ دعا پو ن٘تس بچا و دی لزے عظمت پو شیسے حرمت سترونگ مو یودپی سعادت ینگ نُو ن٘تنگ یونگ چا تا اینکہ برکات و رحمات خاص سے ماہ رمضان شی تیانگ نُوک نہ بہرہ مند چھچا۔ خدایا امام زمانی فیاقپی ظہور ینگ تعجیل شزدے بوس، ن٘چی چھقپو اِن مو یودپی اعمال کُن، روزان عبادات یری درگاہ لا قبول۔ خدایا دی مختصر مجلس کُن ن٘چس بید نہ کتو زیرکھن ینگ کھن گنگمہ یرنگ تھد پہ گرن میک سونگسے ثواب ریک ن٘چی مرحومین کُنی روح کُن لا ایصال ثواب گو چُکسے کھونگ تھدے ن٘ئی حق ینگ دعا با یودپی قسمت شزدے بوس۔ پروردگارا یری رحمت لزا اِن، ن٘ئی یول کُن باران رحمت کا سیراب شزدے بوس۔ وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين برحمتك يا أرحم الراحمين.